سرخط خبرها. هلال احمر ایران شمار کشته شده ها در این کشور را 1230 نفر حساب کرد. شماری از مسافران تاجیک در امارات متحده عربی درماندند و مقامات ازبکستان بازداشت زاده سمرقند را در اسرائیل شرح دادند. روز بخیر بیننده گرامی، برنامه نوید بامدادی را امروز 6 مارس با چند خبر از تاجیکستان و بیرون از آن پیشنهاد شما میکنیم. امیدواریم خوبید و برای چند دقیقه دیگر ما را همراهی خواهید کرد. با سبب ناآرامی در خاورمیانه شماری از مسافران تاجیک در امارات متحده عربی درماندند. یک زن از تاجیکستان که با مقصد سیاحت به شهر ابوظبی رفته است، روز 5 مارس گفت منتظری از سر گرفتن پروازها می باشد. این مسافر تاجیک به شرط ننوشتن نامش گفت مقامات ابوظبی با یاری مهمانان و مسافران شتافتند و سیاحان از حساب حکومت در مهمانخانه ها جای کرده شدند. وی گفت از این حالت سفارت تاجیکستان را آگاه کردند و برایش گفتند می تواند با هواپیمای سامان ایر به تاجیکستان برگردد. شمار عمومی تاجیکستانی هایی که در این کشورها به سر میبرند فعلا معلوم نیست. به اطلاع وزارت کارهای خارجه تاجیکستان تا 4 مارس 219 نفر از ایران بیرون برآورده شدند. 118 نفر به واسطه ترکمنستان و 101 نفر از طریق آذربایجان. یک نماینده وزارت کارهای خارجه به رادیوی آزادی گفت سفارت‌های تاجیکستان در ایران و امارات وظیفه‌دار کرده شدند که شهروندانی را که نیتی برگشتن به وطن را دارند روی خط کنند. روز 5 مارس شرکت سامان ایر 115 نفر را از شهر ابوظبی امارات متحده عربی به دوشنبه آورده بود. گروه فعالان حقوق بشر قرارگاهش در ایالات متحده گفت از آغاز حمله آمریکا و اسرائیل به ایران بیش از 1100 نفر اکثرا غیر نظامیان کشته شدند. جمعیت هلال احمر ایران شماره جانباختگان را 1230 نفر حساب کرده است. در میان آنها کودکان نیز هستند. به اطلاع مقامات ایران در یک حمله هوایی به مکتب دخترانه در شهر مینوب تا 165 خواننده و آموزگار جان باختند. کارشناسان سازمان ملل ابراز نگرانی عمیق کردند. مارکو روبیو وزیر کارهای خارجه آمریکا گفت ایالات متحده قصداً مکتب را هدف قرار نمی‌دهد. مقامات نظامی آمریکا و اسرائیل میگویند عملیات آنها مرکزهای فرماندهی، پایگاه‌های موشکی و اداره‌های دولتی ایران را هدف قرار داده است. گروه‌های بشردوستانه میگویند به زیاده از 100 مکان غیر نظامی از جمله بیمارستان‌ها و انشاءات ورزشی در ایران نیز حمله شد. در تهران شهر با تقریباً 9 میلیون اهالی ساکنان را ترس و هراس فرا گرفته است. با جز از تلفات انسانی، این نزاع زندگی هر روزه و کار مردم و تاجران را نیز خلل‌دار کرده است. دونالد ترامپ پرزیدنت آمریکا در صحبت با خبرگزاری رایترز گفت و باید در روند انتخابات رهبری ایران شرکت کند. ترامپ گفته است احتمال مجتبی خامنه‌ای جاینشین اساسی پدرش باشد، ولی تاکید نموده است که تعیین او در این مقام برای ایالات متحده قابل قبول نیست. نشریه اکسیوس از قول رئیس جمهوری آمریکا نوشت به ما کسی لازم است که به ایران صلح و آرامی می‌آورد. ترامپ علاوه کرده است که نمی‌خواهد رهبر روی کار آید که ادامه دهنده سیاست‌های علی خامنه‌ای باشد. از این پیش روزنامه The New York Times از قول منبع‌های خود نوشت در یک جلسه مجلس خبرگان مجتبی خامنه‌ای نامزد اساسی به مقام رهبری معظم ایران دانسته شده است. با نوشته نشریه تصمیم بود روز 4 مارس او رهبر اعلان شود، اما برخی از اعضایان مجلس از آن نگرانی کردند که این اعلان میتواند مجتبی خامنه‌ای را به هدف ضربه‌های آمریکا و اسرائیل قرار دهد. مجتبی خامنه‌ای 56 ساله از چهره‌های بانفوذ در ساختارهای جمهوری اسلامی است. پدر او آیت الله علی خامنه‌ای رهبر عالی ایران روز 28 فوریه در پی حمله‌های آمریکا و اسرائیل به تهران کشته شد. گزارش بانک جهانی با نام ارزیابی سطح فقر و برابری در تاجیکستان که پایان سال 2025 نشر شد میگوید در این کشور در بین سال 2010 تا 2020 در کاهش سطح فقر پیشرفت جدی به دست آمده است. اگر سال 2010 در تاجیکستان 8% اهالی صنف میانه به حساب میرفت، سال 2020 این شمار تا 16% افزایش یافته است. یعنی بنابر این گزارش شمار طبقه نادار کم شده است. در پرسش بانک جهانی ساکنان گفتند که قشر میانه اهالی آنهایی میباشند که صاحب خانه، ماشین، جهاز خانه هستند. آیا در واقع چنین است؟ همکاران ما علیشیر ظریفی و شهلای عبدالله در این باره گزارش دارند. این زن و شوهر خود را کمبیزاد میدونند و یگانه منبع درآمدشان پول نفقه بوده است، ولی آن هم برای تامین روزگار نمیرسد. 27 سال شد امی اجاره‌شینم
خط اویلم 600 پنسه میگیریم. همرا خوش رو کردن نگاه بینی کردن. همرا پول چی میکنیم؟ کم کم مثلا 50 سوم در گوش میگیریم. مثلا اینا دنون میگیریم. مایده چویده میگیریم. همرا پنسه دیگر ده چی شود؟ برسونه. خیلی. روغن مایده چویده. نیکی میوگی نمیگیریم. قوتمون نمیرسه. онҳо фарзандонашонро барвақт аз даст доданд. мегӯянд худашонам беморанд. اویلم گوری مایبی یکم. ما گوری مایبی سیم. ما خودم انا خیال تبابت نگرفتم شرایط نیست. اینمی اویلم تبابت کردیستم. خیلی پول نی. برای کی همی چی همی سلامتی همی باشه مایده بعد سلامتی من میشود. алишер маҳмадалиев сарпаноҳе надорад ва дар ҳуҷраи хобгоҳе ба сар мебарад. мисли ӯ дар тоҷикистон садҳо ҳазор хонавода аз камбуди пулу хӯроку нарасидани хонаву дар азият мекашанд. як гузориши бонки ҷаҳонӣ дар поёни соли 2025 мегӯяд дар солҳои 2021 то 2024 шумораи мардуми нодор дар тоҷикистон кам шуда қишри миёнаи аҳолӣ якбора бештар гардидааст. ба иттилои ин бонк дар соли 2024 33% аҳолӣ ё ҳар як нафари сеюм миёнаҳол буданд. рӯзноманигор ва коршиноси иқтисодӣ абдулло ашуров мегӯяд ин пешрафти нисбист ва бештар аз муҳоҷират ва пули муҳоҷирон вобаста аст. 2 нафар дар муҳоҷирати корӣ қарор доранд дар хориҷи кишвар, онҳо дар онҷо пул кор мекунанд, ба оилаҳои худ мефиристанд ва ин неку аҳволи онҳоро нигоҳ медорад. ин албатта хуб аст дар айни ҳол, вале дар дарозмуддат ин даромади собит ба ҳисоб намешавад. онҳо метавонанд кори худро аз даст диҳанд, даромади худро аз даст диҳанд ва вазъияти некуаҳволии ин оила метавонад боз бадтар шавад ё ба ҳолати аввала бозгардад. ӯ мегӯяд дар тоҷикистон фарқи даромади сарватмандон нисбат ба қишри миёна ва камбизоат рӯз ба рӯз меафзояд ва чунин раванд барои тоҷикистон хуб нест. тоҷикистон албатта қишри сарватманд ҳаст, хеле кам, вале боз як чизро гӯем ки масалан тоҷикистон сарватмандоне ки дар рӯйхати раддаи маҷаллаи Forbes бошанд надорад, аслан надорад. масалан онҳое ки масалан сарваташон ба $1 миллиард мерасад дар мо вуҷуд надорад. бинобар ин он сарватмандоне ҳам ки мо дорем агар дар миқёси байналмилалӣ гирем сарватманд ба ҳисоб намераванд. албатта доро ҳастанд аммо вале ба сатҳи миллиард не. вале киҳо дар тоҷикистон сарватманданд? онҳое ки албатта ба доираҳои сиёсии тасмимгиранда дар ҳукумат наздиканд, робитаи хештаборӣ доранд. танҳо онҳо ҳоло метавонанд масалан хеле сарватманд шаванд, ба манбаъҳои даромади ҳангуфт соҳибӣ кунанд, онҳоро нигоҳ доранд ё бизнесҳоеро пеш баранд ки масалан барои одамони оддӣ аслан дастрас нест. мақомоти тоҷикистон ҳамеша аз фароҳам овардани имконоти беҳтар барои беҳбуди зиндагии аҳолӣ суҳбат карда, мегӯянд таи 10 соли ахир даромади пулии аҳолӣ бештар шуда дар соли 2025 ба 165 миллиард сомонӣ баробар гаштааст. ҳамзамон дар ин давра ба иттилои расмӣ сатҳи камбизоатӣ дар кишвар аз 32 то 19% коҳиш ёфтааст. ҷомеашинос меҳмоншоҳ шарифзода баръакси чунин омор мегӯяд сатҳи камбизоатон ҳанӯз дар тоҷикистон бештар аст. қишри сеюм қишри аз ҳама зиёдтари ҷомеа дар тоҷикистон қишри воқеан камбағали ҷомеа ки аз ҳисоби қишри миёнаи собиқ ва коргару деҳқони собиқи тоҷикистон пур шудааст. қишре ки воқеан рӯ ба раҳми худост ва бояд гуфт ки мардум аз ҳисоби муҳоҷирати иҷборӣ рӯз мегузаронад. шарифзода фасоду омили хештабориро аз роҳҳои соҳиби сармоя шудан барои гурӯҳе аз сарватмандон донист ва таъкид кард ки сарчашмаи даромади онҳо барои ҷомеа ошкор нест. дақиқ нест солҳои наздик мақомоти тоҷикистон дар бораи табақабандии иҷтимоӣ пажӯҳише анҷом додааст ё на. дар вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ шарҳи мавзӯъро ба таъхир гузоштаанд. дар тоҷикистон ки бештар аз 10 миллион аҳолӣ дорад, дарёфти кору маоши муносиб осон нест ва мақомот таи бештар аз 3 сола натавонистанд ин мушкилро ҳал кунанд, ба ҷуз аз фиристодани садҳо ҳазор муҳоҷир барои кор дар русия ва кишварҳои дигар.
همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه‌ترین اخبار، گزارش‌های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همه این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. وزارت کارهای خارجه ازبکستان بازداشتی زاده سمرقند را پس از نشر یک نوار در اسرائیل شرح داده گفته است قضیه را کنسولگری این کشور تحت نظر خود گرفته است. با اطلاع وزارت، یک شهروند ازبکستان هنگام بلند شدن بانگ خطر و حمله‌های موشکی در خیابان اسرائیل نوار ثبت کرده لحظه فرار آدمان به پناهگاه‌ها را تصویر و حذف کرده است. این شرح جوان را برخی از ساکنان و مقامات اسرائیلی تحقیرآمیز خوانده لحظه بازداشتی او را ثبت و نشر کردند. با اطلاع مقامات ازبکستان درباره نوار جوانی سمرقندی که در تیک تاک و دیگر شبکه‌ها پهن شده بود، یک شهروند اسرائیل به پلیس شکایت برده است. کنسولگری ازبکستان گفته است در حال حاضر این جوان در جای امن قرار دارد. این نهاد از ازبکستانی‌ها در اسرائیل خواسته است قانونگذاری این کشور را رعایت کنند و در رفتار و گفتار احتیاطکار باشند. و امروز در تاریخ چی روز است و کدام تحولات رخ داده است؟ در این لحظه برنامه بخش یک روز در تاریخ را می‌بینیم که مهمترین تحولات تاریخی در روز 6 مارس را فرا می‌گیرد. 6 марти соли 1869 дар шаҳри Санкт-Петербург дар ҷамъияти кимиёшиносони Русия бори аввал ҷадвали элементҳои донишманд Дмитрий Менделеев муаррифӣ шуд. ин ҷадвал ки бахши муҳими барномаи таълимии мактабҳои миёнаи Тоҷикистон ҳам дониста мешавад, вобастагии байни хосиятҳои гуногунро аз массаи атомӣ шарҳ медиҳад. ҷадвали Менделеев ҷузъи муҳими назариявии асосҳои кимиё ба ҳисоб меравад. 6 марти соли 1953 баъди даргузашти диктатори шӯравӣ Сталин, Георгий Маленков ба муҳлати 2 сол раиси шӯрои вазирон ва амалан раҳбари иттиҳоди шӯравӣ шуд. таърихшиносон мегӯянд ӯ ташаббускори барҳам додани фарҳанги кеши шахсият дар матбуоти шӯравӣ, хостори ислоҳоти иқтисодӣ, тақвияти нақши саноати сабук ва камтар кардани нуфузи мақомдорони ҳизбӣ буд. поягузори равобити танготанги сиёсию иқтисодӣ бо чин ҳам дониста мешавад, вале барои нақшаш дар саркӯби рӯшанфикрон ва яҳудиҳо дар охири солҳои 1940 ӯро сояи Сталин ном мебаранд. 6 марти соли 1928 донишманди адабиётшинос Расул Ҳодизода таваллуд шудааст, ки дар 82 соли умраш асосан бо омӯзиши осори рӯдакӣ маъруф шуд. ба иловаи ин, муҳаққиқи таърихи маърифпарварон, муаллифи романи Ситорае дар тирашаб дарбораи зиндагии Аҳмад Дониш, Парвози Шоҳин ва асарҳои дигар буд. як хидмати дигари ӯ ба адабиёт ба ҳуруфи кириллӣ баргардонидани осори классикон ва ҳам иншои адабиёти дарсии мактабӣ будааст. ارزش دلار در بانک‌های تجارتی تاجیکستان به طور چشم‌رس بالا رفته روبل به تغییر مانده است. 100 دلار آمریکایی شبانه روز اخیر به 957-960 سومانی برابر شده، 1000 روبل روسی 121 سومانی ارزش دارد. قرب رسمی بانک ملی تاجیکستان کمی فرق می‌کند و برای امروز چنین تعیین شده است. بیننده عزیز، سپاس که تا این لحظه برنامه با ما بودید. خبرهای دیگر را در ادامه روز از سامانه رادیوی آزادی و صفحه‌های ما در شبکه‌های اجتماعی پیدا و پیگیری کنید. خیر تا برنامه آینده.